کپرو ۾ هر سال جيان هن سال به عوامي نيوز ايڇ ڊي پاران ٻنهي جهانن جي سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي ولادت جي مناسبت سان شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن سيزن ٿري 2023 جا مقابلا ڪرايا ويا. شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن جي مک تقريب سانگهڙ روڊ تي قائم پدم گهر هال ۾ منعقد ڪئي وئي. تقريب ۾ عوامي نيوز پاران اسلامي آرٽ گيلري جا مقابلا ڪرايا ويا جڏهن ته Islamic art gallery ۾ Shaheen public school Hathango, Alfaiz public school Khipro, mentor public school Khipro, government Islamia high school Khipro, Roshan Tara high school Khipro, royal public school Khipro, eagle house English grammar public school Khipro, Jinnah public school Khipro, Shah Abdul Latif public school Khahi, Mahnoor public school Khipro ۽ ٻين اسڪولن جي وچ ۾ اسلامڪ آرٽ گيلري جا مقابلا ٿيا جنهن ۾ پهرين position Shaheen public school Hathango جي شاگردياڻين ارم گڙيا، ٻي position royal public school Khipro جي شاگردياڻي حفظه روشن تارا هاء اسڪول جي شاگرد عبدالحق، ٽين پوزيشن مينٽور پبلڪ اسڪول جي شاگردياڻي Areeka, government boys lower secondary school Faiz Muhammad Hingorjo جي شاگرد عبدالرشيد حاصل ڪئي. آرٽ گيلري جي مقابلن ۾ هنس راج، مهراج ۽ خير محمد ڪنڀر ججز جا فرض سرانجام ڏنا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.